السلام عليكم. لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد ان شاء الله. السلام عليكم. في هذا الفيديو ديال اليوم ان شاء الله غادي نحاولوا نشوفوا لي بيرسوناج برينسيپو دو لا بواط ا ميرفي. دونك الشخصيات الرئيسيه في لا بواط ا ميرفي. يعني علاش بدينا باللي بيرسوناج برينسيپو؟ حيت الا فهمنا الشخصيات الرئيسيه في لا بواط ا ميرفي من بعد غير سهل علينا نفهموا الاحداث. يعني في اي روايه في اي مؤلف حاولوا تفهموا لي بيرسوناج برينسيپو الشخصيات الرئيسيه والعلاقه بيناتهم. دابا غندوزو لواحد الرسم غيوضح لينا وغيسهل علينا الفهم ديال هاد لي بيرسوناج برينسيپو. شوفوا معايا هنايا في هذا الليزر. هنا عندنا في العنوان الفوق لا ميزون دو لا فويونت، يعني دار الشوافه. بارفوا في لي زيكزامان او بيان في لي زيفالياسيون كيسولو كيطرح واحد السؤال علاش هاد الدار سمات الدار اللي كيسكن فيها سيدي محمد علاش سمات بلا ميزون دو لا فويونت وبلا دار الشوافه. هنا غنمشيو للغيد شوسي، الطابق الارضي الطابق السفلي. شوفوا معايا لو غيد شوسي ساكنه فيه كنزه لا فويونت، كنزه شوافه. هادشي علاش هاد الدار تسمات بلا ميزون دو لا فويونت. دونك لا برينسيبال لوكاتير يعني الكاري الرئيسي الساكن الرئيسي في هاد لا ميزون هو كنزه لا فويونت. غنمشيو هنايا بروميير ايطاج. دونك شفنا غير شوسي كنزه لا فويونت الشوافه. بروميير ايطاج عندنا دريس العواد اي سا فام رحمه اي لور في زينب. دونك دريس العواد دونك سون ميتيي المهنه ديالو سي ان فابريكون دو شارو كيصنع العربات الكراز. دونك هنا خاصنا نعرفوا واحد الحاجه عندنا في لا بواط ميرفي، خاصنا نعرفوا لي بيرسوناج العلاقه بيناتهم والمهنه. سورتو هنا بالنسبه لي ماري الازواج خاصنا نعرفوا المهنه ديال كل واحد. دونك عندنا هنا دريس العواد سون ميتيي سي ان فابريكون دو شارو، sa femme سي رحمه et leur fille c'est زينب il a 7 ans عندها 7 سنين. دونك ساكنين في بروميير ايطاج. دوزيام ايطاج عندنا جوج ديال لي فامي. حنا عندنا فاطمه بالزاويه son mari علال le jardinier. donc علال son métier c'est un jardinier. Deuxième famille هي لا فامي ديال سيدي محمد. دونك عندنا سيدي محمد اللي هو لو ناراتور والحاكي، هو الشخصيه الرئيسيه. دونك il a 6 ans عنده 6 سنين. كيعيش مع الاب ديالو معلم عبد السلام سي ان تيسرون نساج كينسج. اي سا مير لاله زبيده. دونك اللي شفنا هنايا هما لي زابيتون بيان لي لوكاتير دو لا ميزون دو لا فويونت. دونك نعاودو. دونك عندنا قلنا في غير شوسي عندنا كنزه لا فويونت كنزه الشوافه. بروميير ايطاج دريس العواد سا فام رحمه اي لور في زينب. دوزيام ايطاج عندنا جوج ديال لي فامي فاطمه بالزاويه اي سون ماري علال لو جارديني. و deuxième famille هي لا فامي ديال سيدي محمد لو ناراتور و لو بيرسوناج برينسيبال. دونك son père سي معلم عبد السلام سي ان تيسرون et sa mère سي لاله زبيده. غنشوفوا 3 autres personnages اللي عندهم علاقه مع لي بيرسوناج ou bien la famille de سيدي محمد. دونك نمشيو مع معلم عبد السلام. دونك قلنا تيسرون نساج. دونك عنده واحد لابرونتي متعلم. دونك son apprenti دريس لو تانيو سميتو دريس لو تانيو. دونك ما خاصناش نخلطوا دريس لو تانيو مع دريس العواد. دونك دريس العواد c'est un habitant ou bien un locataire de la maison de la voyante. اما دريس l'apprenti ou bien دريس le teigneux هو l'apprenti ديال المعلم عبد السلام، يعني متعلم عند المعلم عبد السلام وكيجي للدار كيتقدى لاله زبيده. ensuite عندنا لاله عيشه. دونك لاله عيشه c'est l'ami de لاله زبيده. دونك لاله زبيده et لاله عيشه ce sont des amis. ensuite عندنا troisième personnage اللي هو لو فقيه. لو فقيه اللي هو لو ميتر دو ليكول كورانيك. دونك سيدي محمد عنده 6 ans كيقرا في المسجد اللي هو بالفرنسي ليكول كورانيك و سون ميتر سي لو فقيه. دابا غندوزو نشوفو هاد لي بيرسوناج نعطيو عليهم شي شويه ديال لي ديتاي. حنا عندنا نعاودو دونك نتكلموا على هاد لي بيرسوناج نعطيو عليهم التفاصيل. دونك عندنا لو ناراتور سيدي محمد اللي هو le personnage principal de l'œuvre caractérisé par sa solitude كيتميز بالميول ديالو الوحدة، كيعاني من الوحدة. et sa capacité d'inventer
des mondes fantastiques. Donc sa capacité القدرة ديالو d'inventer على اختراع تخيل des mondes fantastiques عوالم خيالية. donc l'imagination ديال سيدي محمد الخيال ديال سيدي محمد est fertile et féconde يعني خصب كيسرح في الخيال ديالو كيسرح وكيتخيل بزاف ديال الامور. سيدي محمد à 6 ans son seul ami c'est la boîte à merveilles. donc سيدي محمد عنده واحد لا boîte à merveilles واحد علبة العجائب يعني علبة عادية داير فيها بزاف ديال لي زوبجي الاشياء مختلفة وهذوك هما اللي كيونسوه في الوقيته ديال الوحده ديالو. دونك هنا هاد لا بواط ا ميرفاي كي كونتيان دي زوبجي هيتيروكليت كتحتوي على اشياء مختلفه. Deuxième personnage, la mère du narrateur, la Zoubida. Donc la mère du narrateur prétend être descendante du prophète. كتدعي انها من النسب ديال du prophète اللي هو الرسول صلى الله عليه وسلم. Ils s'en vantent وكتباها. دونك لا زوبيدا ديما كتباها قدام الجيران ديالها انها احفاد الرسول صلى الله عليه وسلم يعني شريفه. Elle croit à la superstition كتامن بالخرافه. Elle est âgée de 22 ans. Donc l'âge de la Zoubida c'est 22 ans. Ensuite le père du narrateur Mallem Abdeslam ou bien Sidi Abdeslam, il exerce le métier donc le métier de tisserand. Il a la quarantaine il est aimé par son fils. Donc c'est Mohamed qui est vraiment بزاف كيحترمو. Il est d'origine montagnarde, الأصل ديالو جبلي. Sidi Abdeslam est un bon père de famille. donc هنا Sidi Abdeslam كيعطي واحد النموذج رائع ديال le père d'une famille marocaine traditionnelle. Ensuite عندنا la chouafa اللي هي la voyante tante Kenza, bien la voyante Kenza. Elle occupe le rez-de-chaussée كتسكن في le rez-de-chaussée الطابق الأرضي de la maison où habite le narrateur. Qu'est-ce qu'elle fait le narrateur? C'est Mohamed. Elle exerce le métier de voyante. donc son métier est la voyante chouafa. Ou les autres femmes la Zoubida, Rahma, etc. donc ce sont des femmes au foyer Rabbat Bouyout qui la rend très connue dans le quartier. donc très connue donc هي مشهورة. donc la tante Kenza ou bien la voyante Kenza مشهورة بزاف في الحي. Rahma اللي هي la femme de Driss Al-Awad est mère de Zinb. Elle occupe le premier étage. Le narrateur la décrit. Le narrateur est atteint الوصف ديال Rahma comme une femme charmante et souriante. زوينة وديما مبتسمة. Driss Al-Awad donc هو fabricant de charrues. le métier ديالو الخدمة ديالو. époux الزوج de Rahma et père de Zinb. Zinb c'est la fille de Driss donc et de Rahma. Elle est plus âgée d'un an que le narrateur. donc le narrateur عنده 6 ans 6 سنين وزينب عندها 7 سنين. علال ensuite عندنا علال le jardinier l'époux de Fatma Bziouia travaillant comme jardinier. donc le métier ديال علال donc علال c'est un jardinier. Ensuite نمشيو le frère donc le maître de l'école coranique. donc c'est un homme barbu et maigre. donc عنده barbu de اللحية et maigre رقيق. il fait l'objet de cauchemars pour Sidi Mohamed. donc كيسبب كوابيس لسيدي محمد. علاش؟ حيت عنده واحد avec sa baguette de cognac. عنده واحد لا باغيت واحد العصا اللي كيعاقب بها donc les élèves du MSID donc avec laquelle il distribue des coups au hasard. donc Sidi Mohamed donc il n'aime pas le MSID كيعجبوش le MSID parce qu'il a peur du frère حيت خايف من الفريق. ensuite عندنا دريس دريس لو تانيو اللي هو l'apprenti متعلم de معلم عبد السلام surnommé le teigneux. donc دريس le teigneux il est serviable خدوم donc كيتسخر المعلم عبد السلام. لاله عيشة اللي هي ancienne voisine جارة قديمة de la famille du narrateur جارة قديمة ديال العائلة ديال سيدي محمد. elle prétend être une shérifa حتى هي كتقول انها شريفة. le narrateur la déteste. le narrateur كيكره هاد لاله زبيدة لاله عيشة عفوا parce qu'elle inspire le dégoût كتقززو. Ensuite, dernier personnage, le roi Moulay Al-Arbi. Donc Moulay Al-Arbi, c'est le mari de Lalla Aisha. Il fabrique des babouches. Donc les babouches, les blari ou shrabel. Donc le métier d'Yelo, donc son métier c'est un babouchier, les blairi, etc. Il s'est remarié avec la fille d'Abdelrahman le coiffeur. Donc quand je vois Moulay Al-Arbi, Lalla Aisha, la fille du Abdelrahman le coiffeur.